ایز یوژول۔ حالی یار، میرا تعارف تو پورا تھیا۔ ہیلو۔ ہیلو ملک صاحب، میرا تعارف پورا تھیا نہیں حالی۔ تساں کسی تعارف دے محتاج کائنی۔ ٻالیں دے پیپر تھی ڳئن، ٻال ہݨ بڑے ریلیکس فیل کریندے پن۔ اے ملک سفیان پیپر ݙیوݨ، کیا فیل کریندے پئے پیپر ݙیوݨ، آزاد تھئے ٻیٹھے؟ ڈگری تھی ڳئی ہے۔ Very good. اے ہن ݙوجھے نوجوان ساݙے، اپݨا ہݨ بدمعاشی شروع ہے تھوڑی تھوڑی۔ بدمعاش بݨدے پئے ہو یا شریف بݨدے پئے ہو پیپر دے بعد؟ شریف، اچھا۔ اے ٻال پیپر ݙتی ٻیٹھن۔ پڑھائی اچ اتنا بزی ہاسے، نہ ݙاڑھی بݨاوݨ the time, نہ وال کٹاوݨ the time. اوئے ہوئے، اللہ پاک، اللہ پاک۔ اور مزے دی ڳالھ، صرف پیپر نہیں ختم تھئے، ڈگری پوری تھی ڳئی، ماشاءاللہ۔ ہݨ اڳلی جرنی ہے۔ تو سو فائنلی پنجاب یونیورسٹی پہنچ ڳئے۔ پنجاب یونیورسٹی اتھاں کھانا کھادے سے، کھانا کھاوݨ دے بعد چائے پیوݨ واسطے ٻیٹھے ہیں، چائے پیندے ٻیٹھے ہیں، کھلا ڈلا ماحول ہے۔ میرے کٹھے جہانزیب بھائی، ڈاکٹر پرویز۔ حالی یار، میرا تعارف تو پورا تھیا۔ ہیلو۔ ہیلو ملک صاحب، میرا تعارف پورا تھیا نہیں حالی۔ تساں کسی تعارف دے محتاج کائنی۔ چائے پیندے ٻیٹھے ہاسے۔ بہت شکریہ۔ رات the time ہے جی، تو میں پہلے وی لا کے ݙسیم کہ حالات ذرا سنگین ہن۔ میں انہیں کوں آہدا ٻیٹھاں کہ ذرا ایویں چائے جلدی پی کے ٹائم ٹائم بندہ نکل ونڄے۔ چائے بول دی ہے۔ چائے مکھݨ ہک وقت چائے تے ول نکلدے ہیں اتھوں واپس، کیونکہ ٻالیں دے پیپر تھی ڳئن، ٻال ہݨ بڑے ریلیکس فیل کریندے پن۔ اے ملک سفیان پیپر ݙیوݨ، کیا فیل کریندے پئے ہو پیپر ݙیوݨ، آزاد تھئے ٻیٹھے ہو؟ آزاد تھی ڳئے، ڈگری تھی ڳئی ہے۔ Very good. اے ہن ݙوجھے نوجوان ساݙے، اپݨا ہݨ بدمعاشی شروع ہے تھوڑی تھوڑی۔ بدمعاش بݨدے پئے ہو یا شریف بݨدے پئے ہو پیپر دے بعد؟ شریف، اچھا۔ اے ٻال پیپر ݙتی ٻیٹھن۔ پڑھائی اچ اتنا بزی ہاسے، نہ ݙاڑھی بݨاوݨ the time, نہ وال کٹاوݨ the time. اوئے ہوئے، اللہ پاک، اللہ پاک کامیابی ݙیوے ٻال۔ ہݨ انہیں دے ڳالھیں سݨ کے میکوں نا ہک غالب صاحب دا شعر یاد آ ڳیا۔ اوئے غالب دا کہ ٻئے دا نہ سٹی۔ انہیں کیتے آکھیا ہے۔ ہاں۔ انہیں آکھی ہے کچھ ایسی، نہیں، غالب دا اپݨا۔ ہاں۔ غالب صاحب آکھی ہے کچھ ایسی ہی بات جو چپ ہوں ورنہ کیا بات کر نہیں آتی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ منہ دیکھ کے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، ساڑ ݙتی ہوئی۔ ہاں، سڑیا ڳئے ولاگ دیکھ کے تیرا۔ ویڈیو شیئر بڑا سوکھا ہے۔ بس۔ سو فائنلی چاہ دی انتظار ہے، اگر حالی ساکوں ہک ہیلمٹ آن ݙتے نے۔ اے اپݨے نا، اپݨے۔ اچھا، اچھا۔ اے ہیلمٹ اپݨے۔ میں ہک وی ہیلمٹ سمجھی ٻیٹھا۔ جاڳے خالی ہے۔ حالی انہیں دی انتظار ٻیٹھے ہیں۔ اے نوجوان ہے ساݙا، اے ذرا تھوڑا مصروف رہندے اڄ کل۔ ٹائم منگی ٻیٹھے۔ سی ایس ایس دی تیاری کریندے۔ ایز سون ایز پاسیبل، اے اپݨا کمشنر ہوسن ڈی جی خان اچ۔ انشاءاللہ اللہ پاک کامیابی ݙیوے۔ بس۔ میں کیا ہوساں یار؟ توں تاں ماموں، توں تاں کشے ہوسیں۔ سر، میں ٻہوں وݙی کشا ہوساں۔ ہاں، او ݙیکھ۔ تیݙا اپݨا ریٹ ہے۔ ݙیکھ، اساں ݙیکھ، پتہ لڳسی۔ پتہ لڳسی کہ پرویز کیانی ٻیٹھے۔ ٻیٹھے۔ اوکے ماموں، thank you. اے نوجوانیں دی چائے آ ڳئی ہے، چائے پیندے ٻیٹھن، گپ شپ لئی ٻیٹھن۔ پیپر ختم تھیوݨ دے بعد ہک اپݨا سواد ہوندے۔ ڈگری پوری تھی ڳئی، اللہ دا شکر۔ اور مزے دی ڳالھ، صرف پیپر نہیں ختم تھئے، ڈگری پوری تھی ڳئی، ماشاءاللہ۔ ہݨ اڳلی جرنی ہے نا، او حالی دیر ہے، 10 سال دیر ہے تہاکوں۔ اڳلی جرنی حالی ٹائر پنچر تھی ڳیا۔ او شادی والی اڳلی جرنی بچی پئی، ٻیا کیا بچدا پئے؟ شادیاں وی کرنیاں۔ اے تے نوجوان پہلے اپݨا ڈگری کراس کیتی ٻیٹھن، جہانزیب بھائی وی اڄاں سٹوڈنٹ ہن ماشاءاللہ۔ تے چائے پیندے ٻیٹھن۔ اتھاں تہاکوں پچھوں ݙکھاواں، بڑا زبردست رش لڳیا ہویا ہے۔ ہر بندہ اتھاں ٹھڈی ہوا کوں انجوائے کریندا ہے، کھلا ڈلا ماحول ہے۔